تموت تعلي. حنين غير. الله، وين حسوني؟ باوع، إذا بحت الوطن يا حسوني، يا ابن اثير، ابعلى موتك، ابعلى موتك. رجع لي الارفلي وما ابيع الوطن. لك بعلى موتك. هسه رجع لي الارفلي. انت خاين الوطن؟ ايه. بوي ما بي كهرباء. حتى لو ما بي. المي ما معقم. ما تبيعه. دطيني شقه بمصر وابيع لك اياه، اخذه قشر بي. يا بعد. ايه. ده حسون تبع الوطن لو حسن؟ حسن لو حسين؟ حسون. بعين حسن. اكبر. اكبر حسن. بس اذا ما شلع بعين حسون. شو شلع؟ ولا باقي احاكيك انت. ليش؟ بس حسون اللي بعدي. ايه. اذا اكبر. ايه. شو اسوي؟ اويل حمزه. شو اسوي؟ والله شلون بحث الوطن؟ بعت تعطوني ايش كم دفتر؟